لیکن پتہ نہیں کیا تے حضور فرمیندن، جیڑھے ویلے پاک روحیں دا نکھیڑے the time آندے جسم کنوں۔ بلکہ حضور مدنی سئیں، میں تفسیر معانی دے حوالے نال ہک حدیث پاک پڑھاں چا۔ بعض بندے تاں آہدن سئیں ہر کہیں دی موت برابر ہے۔ اچھا، اے ݙسو ہا سڄݨو، جیڑھا قرآن سݨ تے مرے، ایندی موت تے ݙوجھے دی موت برابر تھی سڳدی؟ اللہ تاں چا۔ اور یقیناً جیندا پتر قرآن دا قاری ہے، اور صرف قاری نہیں، ول قرآن پڑھیندا ٻیٹھے، قرآن دی خدمت کریندا ٻیٹھے۔ اگر فرشتے پچھے نہیں سئیں، عبدالحمید ݙس دنیا تے کر کیا آئی؟ قبر دے اندر آکھے، فرشتیو، ٻیا ای میرے پلے کجھ نہ ہووے، سوہݨے نبی دے دین دی خدمت واسطے ہک پودا لا تے آیا تاں۔ تے میں عرض اے کرݨ چاہندا کہ جیڑھے ویلے مومن دی موت دا وقت آوے نا، تے ملک الموت آندے روح قبض کرݨ۔ تے ملک الموت دی طاقت دا تاں تساں ساریاں کوں پتہ ہے، کیونکہ اگر ہک جملہ ایݙے اوݙے تھی ڳیا تے کم لمبا تھی ویسی۔ ایں واسطے میں بالکل وقت دے دامن دے نال نال گفتگو دے دامن کوں وی سمیٹی آندا۔ ملک الموت زور لیندے، طاقت لیندے، روح جسم توں ٻاہروں نہیں آندی۔ حدیث پاک اچ 500 فرشتہ نال ہوندے۔ اے ول روح کوں جسم توں کڈھیندن مل کے، اے ول ہی نہیں نکلدی۔ اچھا، مزے دی ڳالھ ہے، یا تاں آندی نہ ہئی، جے آئی ہے تاں ول۔ اچھا، اے ݙسو، اس انسان کتنا چیزاں توں بݨیا؟ جلدی جلدی الاؤ تاں چا۔ مدنی شاہ صاحب، سعیدی صاحب دی اپݨا صدارت دے اندر میں ݙو چار جملے آکھ تاں ونڄاں۔ انسان ترے چیزیں توں بݨدے، جسم ہے، نفس ہے، روح ہے۔ بندہ کوٹھا جو بݨاوے نا، کوٹھا اگر سل تے سل ایویں رکھی ونڄے، او ایݙا مضبوط نہیں تھیندا۔ اگر درمیان اچ ہووے گارے مٹی دا واسطہ، سیمنٹ دا واسطہ، چونے دا واسطہ، او واسطے نال آپس دے اندر سلہیں دا، اٹاں دا تعلق مضبوط ہو ویندے۔ اچھا بھائیو، توجہ رکھاہے، اگر سلہیں دے درمیان، اٹاں دے درمیان سیمنٹ، چونے، گارے دا واسطہ آوے، تے انہیں دا تعلق مضبوط تھی ویندے۔ جݙاں انسان دا اللہ نال تعلق جڑے، تے جڑے ذات مصطفیٰ دے طفیل، اللہ ڄاݨے او کتنا عظیم ہوسی۔ انسان دا جسم وی ہے، روح وی ہے۔ اے جیڑھا جسم ہے، اے چار چیزیں توں بݨے، جیڑھے عناصر اربعہ ہن۔ تے روح، خلق الارواح من ستۃ اشیاء، من جوہر نور والدین والحیاۃ والبقاء والعلم والارتقاء۔ اے جیڑھا روح ہے نا، اے چھی چیزیں توں بݨے۔ جݙاں اللہ روح تے جسم دا تعلق جوڑݨ لڳے، روح عرض کیتی، کریم پروردگار، میں کالے کوٹھے اچ، بند حجرے اچ، بند کمرے اچ، بند ڈھانچے اچ کیویں ونڄاں؟ اللہ نے ول رکھے نفس۔ جݙاں اللہ نفس رکھے، نفس دے اندر اللہ کریم نے ایسے مادیات رکھل، کیمیکل رکھل، جزئیات رکھل، جنہیں دا تعلق احباب ذی محتشم جسم نال بھی ہے، روح نال بھی ہے۔ جس ٹائم نفس آ ڳئے، جسم آکھے اے میرے محلے دا ہے، روح آکھے میرے محلے دا ہے۔ نفس دے واسطے نال اللہ نے جسم تے روح دا تعلق قائم کیتے۔ یاد رکھ، نہ بندے دا جسم مردے، نہ بندے دی روح مردی ہے۔ پورے قرآن دا مطالعہ کر، اللہ کتھائیں نہیں آکھیا کل جسم ذائقۃ الموت یا کل روح ذائقۃ الموت۔ قاری سلیم صاحب، اللہ جݙاں ہی ڳل کیتی ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت۔ اللہ دے نفس موت دا ذائقہ چکھݨے۔ معلوم ہویا جیڑھا مصطفیٰ کریم دا نوکر ہے، اوندی روح وی سلامت ہے، اوندی جسم وی سلامت ہے۔ جݙاں روح ہی سلامت جسم وی سلامت۔ تے جیڑھا کہ کیڑے مکوڑے کھوسن، معلوم تھیا اوندا عقیدہ سلامت نہیں، اوندی نسبت سلامت نہیں، اوندا تعلق سلامت نہیں۔ جے تعلق سلامت ہووے، جسم تاں جسم، جیڑھا جسم نال کپڑا ہی مس کر ونڄے، اوئے مومن دے جسم نال مس کرݨ والے، لڳݨ والے، چھوݨ والے کپڑے کوں وی نہ مٹی کھا سڳدی ہے، نہ کیڑے تے مکوڑے کھا سڳدے۔ تے قاری وسیم صاحب، تے جیندے دا پتر قرآن دا قاری ہووے، تے مردے ویلے اللہ دا قرآن ہی سݨے۔ توجہ ہے، حدیث پاک ذہن چوں نکل تاں نہیں ڳئی؟ حالی میں اوندا آغاز پیا کرینداں۔ سرکار فرمیندن، ملک الموت زور لیندے۔ کتنا؟ اللہ اچا۔ 500 فرشتہ۔ روح جسم توں ٻاہروں نہیں آندی۔ آہدے مولا، تاں وݙے وݙے گاݙی والے دی روح قبض کیتی ہے، تختیں تے ٻہݨ والے دی روح قبض کیتی ہے، کروڑاں ارباں اشرفیں دے مالک لوگیں دی روح قبض کیتی ہے۔ اشارہ کیتے، روح جسم توں ٻاہروں آئی ہے۔ کریما، اے کینجھا ہے؟ کپڑے پھٹے پراݨے نے۔ مولا، ایندے کپڑے پھٹے ہوئے۔ کریم، ٻیٹھا تݙی تے ہے، لباس میلا ہے، میں طاقت لائی ہے، 500 فرشتے میرے نال مل کے طاقت لائی ہے، ایندی روح جسم توں ٻاہروں نہیں آندی۔ جواب ملدے، ملک الموت، اے لاوارثا نہیں، سئیں والا ہے۔ کریم، ہے تاں سادہ مزاج۔ جواب ملدے، ایندی سادگی کوں نہ ݙیکھ، ایندے باطن کوں ݙیکھ، ایندے اندر کوں ݙیکھ۔ جیندا اندر شیت ایں کیفیت دا ہے، دل بدست آوردہ حج اکبر است، وز ہزاراں کعبہ یک دل بہتر است، کعبہ تعمیر خلیل اطہر است، دل گذرگاہ جلیل اکبر است۔ فرمایا، عام بندہ نہیں، اے او بندہ ہے جیندا قلب، جیندا لب، جیندا دل، اے تاں کعبہ توں بہتر تے معظم ہے۔ کیوں؟ کعبے کوں بݨاوݨ والا خلیل اللہ ہے، ایندے دل دے اندر خود وسدا جلیل اللہ۔ اچھا، اے ݙسا، جیندا اتنا روح مضبوط، جسم مضبوط، ملک الموت آہدے، مولا، موت آوݨی تاں ہس، اے مرݨا تاں ہے نا، تیݙا قانون جو پورا تھیوݨے۔ فرمایا، ہاں تھیوݨے۔ کریما، وت کیویں؟ فرمایا، ولو اعطیتہ قوۃ مثل قوتک، جتنا تیکوں طاقت ݙتی ہے، میں اتنا ٻئی ݙیواں، جتنا فرشتے نال ہن ٻئے ݙیواں، ول وی ایندی روح جسم توں نہ نکلسی۔ کریما، آخر قانون تیرا نافذ جو ہووݨے، پورا جو ہووݨے۔ فرمایا، ایویں نہ مرسی، قرآن سݨسی، جند ݙیسی۔ کیا کریسی؟ اللہ تاں چا۔ اللہ اکبر میرے بھائیو۔ کریم پروردگار خالق کائنات فرمیندن، ملک الموت ایندے قریب ٻہہ، ٻہہ کریں کہ میرے قرآن دی تلاوت کر۔ جس ٹائم قرآن دی تلاوت کریسے، ایندی روح قرآن دی تلاوت دے اندر مگن ہوویسی، مستغرق تے محو ہوویسی، ول ایندی روح کوں جسم توں جدا کریں۔ میرے بھائیو، ملک الموت آ کریں کہ اس مومن دے قریب اللہ دے سوہݨے قرآن دی تلاوت کریندے۔ فرمایا، یا ایتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية۔ قبلہ سنیہا ہے، پیغام کریم رب دی طرفوں۔ اللہ دے عشق دے اندر راتی راتی جاڳݨ والیا، اللہ دی محبت دے اندر تہجد ویلے اکھیں وچوں نیر وہاوݨ والیا، سردیں دی شدت دے اندر ہر چیز کوں چھوڑ تے اپݨے رب دی محبت دے اندر آرام والے بسترے نوں ترک کر کے اللہ دی بارگاہ دے اندر سر جھکاوݨ والیا، آ، تیکوں تیرے رب دا سݙ اے، تیکوں کریم رب پیا سݙیندے۔ نہ آکھا، جݙاں پہلے ٻول کوں رول کھڑی۔ جݙاں پہلے ٻول کوں رول کھڑی، تیکوں میں کیا ٻول الا ݙیواں۔ احساس گھر دا تھا تاں نہیں، ہتھ مار سفیل توں چا ݙیواں۔ جیکوں رکھ تے بھل ڳئی چالے وچ، کجھ ہوندی شان ݙسا ݙیواں۔ ونڄ پچھ نشتر شبیر کنوں، قرآن دی قیمت کیا ݙیواں۔ کیونکہ جے قرآن دا پچھݨی ہے تاں قبلہ اوں توں پچھ جے قرآن دی خاطر علی اکبر ݙتے۔ قرآن دا پچھݨی تاں اوں توں پچھ جے قرآن دی خاطر میرا بھائی، اپݨا بھائی جناب عباس ݙتے، جناب جعفر ݙتے، جناب عثمان ݙتے۔ بھائیو، جے قرآن دی قدر دا پچھݨی، اڄ دے کہیں بازاری بندے توں نہ پچھ، کہیں صحیح معنی سید توں پچھ، حضور دے خون توں پچھ کہ قرآن دی قیمت کیا ہے، قرآن دی عظمت کیا ہے۔ جݙاں ملک الموت آ کے پڑھدے قرآن، ہݨ تالا ہو، کیا صلاح ہے، قرآن سݨ تے مرسوں یا ایویں؟ تے ملک عبدالحمید صاحب کے جیݙا خوش نصیب ہے۔ ملک الموت تے جݙݨ سݨایا ہووے، پہلے قرآن دے قاری کنوں قرآن سݨیس۔ اور جیندا اپݨا بیٹا ہی قرآن دا قاری ہووے۔ جو میں عرض پیا کرنا کہ کٹھ جو ہے، صرف اساں ایویں سجائی بیٹھوں محفل یا اوں کوں پتہ ہے؟ قبلہ سیدی صاحب ایویں نہیں سی؟ تریٰ وتسمع الکل کالمشاہد۔ جیڑھے ویلے مومن دی روح ویندی نا اتھاں، اذا مات المؤمن یخلی سربہ یسرع حیث شاء۔ اللہ فرمیندے، عام تاں نہیں، مومن ہے، ایندی روح دے رستے کھول ݙیو۔ جتھاں چاہے ونڄ سڳدے، رکاوٹ نس، پابندی نس، قید نس۔ اچھا، تساں ݙساؤ، مومن دی روح کتھاں آندی ہوسی؟ اے تاں میرے سیدی صاحب دے سارے وعظ تہاکوں یاد ہوسن۔ صاف ظاہر ہے، پہلے پہلے اپݨے گھر ہوسی نا، جتھاں زیادہ رہے نا، آندی تاں اتھاں ہی ہے۔ تے تریٰ وتسمع الکل کالمشاہد، جیویں تساں اساں ہک ݙوجھے کوں ݙیہدے ٻیٹھوں، ڳالھیں سݨدے ٻیٹھوں، ایویں مومن دی روح ݙیہدی وی ہے، ڳالھیں سݨدی ہے۔ تے جݙاں اڄ ملک عبدالحمید صاحب دی روح رب دا قرآن سݨسی، ٹھرسی یا نہ ٹھرسی؟ اللہ اچا، اللہ اچا، اللہ اکبر۔ اچھا، میں عرض پیا کرنا، جیڑھا مومن ہے نا، مومن، اے صرف ملک وٹیندے، نگری وٹیندے۔ صوفی عارفین فرمیندے نا، اے نگری پرائی ہے، اتھاں کیہاں فخر وݙائی ہے، اصل تاں نگری او ہے نا۔ اور قرآن ہی وی آہدے نا، وما هذه الحیاة الدنیا الا لہو ولعب وان الدار الآخرۃ لہی الحیوان لو کانوا یعلمون۔ اللہ فرمیندے، وے ڄݨیا، جیکوں زندگی سمجھی ودی، اے تیری زندگی نہیں، اے تاں کھیل تے تماشا ہی۔ اور اے تاں اڳلی زندگی سوہݨی گزارݨ دا ذریعہ ہی۔ اے تاں اسباب ہن۔ اصل زندگی آخری ہے۔ تے مولا فرمیندے، لو کانوا یعلمون، کاش بندے ڄاݨ گھندے۔ جے اوں زندگی دا پتہ لڳ ویندا تاں چس ہی آ ویندی۔ ساکوں بندے آہدن سی، جے تہاݙے جیندے ہن تاں تساں پریندے کیوں ہو؟ اچھا، اے ݙساواں، زمین اچ، مٹی اچ جیندی شے پریندی ہے، موئی ہوئی؟ لیندے نہیں وے۔ میں تاں تہاݙا مہمان، ساکوں سخت جملے نہیں آکھ سڳدا۔ سیدی صاحب آ کے ساکوں ݙسیسن۔ تساں اتھائیں ٻیٹھو یا؟ ہائے ہائے۔ شے جیندی پریندی ہے، موئی ہوئی؟ ایویں اچی آواز نال آکھو چا وے یار، ڳل صحیح ٻیٹھا آہدے۔ علی سئیں کوں جو پچھنے، ہاں سئیں، تساں اپݨے کوں مٹی اچ کیوں لکیندو؟ فرمائے نے، جیڑھا خزانہ ہے لکایا ویندے تے ککھ۔ تے میں ٻیٹھا آہداں، جیندی شے زمین اچ پوریندی ہے۔ دیکھو، بندہ کݨک جو بیجے نا، او ہک داݨے کوں پہلے مدنی شاہ صاحب تروڑیندے، چیک کریندے، اے جیندا ہے یا مویا ہویا ہے، کپارا ہووے۔ جیڑھا داݨا ہووے مویا ہویا، ڄٹ چیک کریندے تروڑ تے، پاݨی اچ پسا کے اپݨے تجربے نال، جیڑھا ہووے زندہ، اوکوں طریقے نال زمین کوں ملائم کریندے، تیار کریندے، ول اوندے وچ چھپیندے، لکیندے، ول اوندی رکھوالی کریندے، پاݨی لیندے۔ ارباب ذی محتشم، پچھے اللہ ہی کجھ فرمیندے۔ فرمایا، مثل الذین ینفقون اموالہم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء۔ اللہ دے زمین دے اندر داݨا ہک لکیندی، ہک چھپیندی، اللہ ہک دے بدلے 100 100 ݙیندے، چاہے تاں دگنا تے چگنا ݙے سڳدے۔ بھائیو، جے زمین دے اندر داݨا ڄٹ زندہ لکیندے، منݨا پوسی، زمین دے اندر وے جیڑھا حیات اخروی اصل زندگی گھن تے ونڄے، ہونکوں لکایا ویندے۔ ہیں واسطے جݙاں نبی سئیں دے نوکر دا وصال تھیوے، ہیکوں صحیح معنی، صحیح طریقے نال قبلہ غسل ݙیندن، کفن پویندن، خوشبو لا کراہیں کے قبر اچ ایں واسطے سما تے آندن، قبر دے اندر سرکار دی ملاقات وی ہووݨی ہے، سرکار دی زیارت وی ہووݨی ہے، تے قبلہ ہوسی وی زندہ، کیونکہ ساݙے نوں زندہ، ایں واسطے اساں قبر اچ لکیندوں، بھئی جنہیں دے مر ویندن، جلا چھڑیندن۔ اچھا، اے ݙساؤ ہاں، حضور دا نوکر ہی ہا، پیار ہی کریندا ہا، قرآن نال ہی تے حضور نال۔ الیندے نہیں بھے۔ تے حضور نال پیار اتنا، محبت اتنا، تے جݙاں قبر اچ ڳیا ہوسی۔ قاری وسیم صاحب، حضور دا چہرہ ہووے سامݨے، تے فرشتے پچھن، ما کنت تقول؟ اے تاں ہر کہیں کوں یاد ہے یار، پکائی ودو۔ کیا آکھن؟ ایں سوہݨے دے بارے اتھاں کیا آکھیندا ہاویں؟ ڄاݨدیں نا؟ آکھیندا کیا ہاویں؟ اچھا بھئی، تساں ٻولو نہ ٻولو، میں وقت اڳے تھوڑا ہے تے سمیٹݨی ہے گفتگو۔ یقیناً قاری محمد سلیم دا بابا حضور دے چہرے تے دید رکھ کے، اکھ ٹکا کے، چہرے دے اتے ایویں پکیاں دیداں لا کے، ایویں حضور نوں تک کے تے ہتھ جوڑ تے اتھائیں ایہو کجھ کھڑا آہدا ہوسی، فرشتیو، ٻیا کوئی پتہ نہیں، بس ہکا ڳل پکئی ہم، محمد محمد پکیندیں گزر ڳئی، محمد محمد پکیندیں گزر ڳئی، احد نال احمد ملیندیں گزر ڳئی۔ وے کہیں کیا پکایا، کہیں کیا پکایا، اساݙی محمد محمد پکیندیں گزر ڳئی۔ اچھا، جیڑھا قبر اچ حضور دے ناں کوں نہ بھلے۔ میں قاری وسیم صاحب، مطلب ٹائم the سیمٹ ہے۔ تے میں اتنا آکھاں، جے سلیمان نبی دی مندری تے تیݙے میݙے نبی دا ناں ہے۔ کیونکہ ٹائم نہیں، میں ہݨ اینکوں پڑھاں۔ تے صاف ظاہر ہے موسم دی کرم نوازی نال تہاݙی کرم نوازی، اور یقیناً تساں بڑی محبت نال سݨیے۔ اللہ اکبر۔ سلیمان نبی دی مندری دے اتے حضور دا ناں ہے تے سلیمان نبی۔ جے کہیں پکھی دے پریں تے حضور دا ناں ہے، او پر ٹور آلا، تے ناں کتنا ٹور آلا ہے۔ جیکوں اللہ اپݨے عرش تے، جی جی ٻولو چا، بالکل آخری جملہ میں سمیٹاں۔ جیکوں اللہ اپݨے عرش تے لکھوائے، اور ایں ناں دے کمالات اتنا ہن، اس ناں دے خصائل اتنا ہن، فضائل اتنا ہن، قبلہ میں ایں آکھ سڳدا ہاں، اس ناں دے کمالات و فضائل لامتناہی ہن، لامحدود ہن، جنہیں دی کوئی حد نہیں۔ پر اتنا آکھ سڳداں جے سلیمان نبی دے زمانے دے ہدہد پکھی دے پریں دے اتے حضور دا ناں ہے، او پکھی ٹور والا اور ایں زمین تے چنج رکھے، تحت الثریٰ تک ہر چیز کوں ݙیکھ گھنے، ہر چیز دا پتہ لڳ ونڄس، پاݨی دی گہرائی دی پتہ لڳ ونڄس، احباب ذی محتشم، مٹھے دا پتہ لڳ ونڄے، کڑوے دا پتہ لڳ ونڄے، نہ ہووݨ ہووݨ دا پتہ لڳ ونڄے، تے جیندے پرے تے حضور دا ناں ہے، ہوندا تاں اے جیݙا کمال ہے، جیڑھا ساری زندگی محبوب دے ناں دیاں تسبیحاں ہی پڑھدا رہ ڳئے، سرکار دیاں کلماں ہی پڑھدا رہ ڳئے۔ قبلہ قاری محمد سلیم صاحب، بھائی سیفل صاحب، جس ٹائم تہاݙے بابا سئیں قبر دے مہمان تھئے ہوسن تے متھے دے اتے شہادت والی انڳل دے نال لا الہ الا اللہ محمد رسول اللہ اے کلمہ لکھے ہوسن تے حضور دا ناں ہوسی، جیڑھا تیکوں تے میکوں نظر نہیں آندا۔ جݙاں فرشتے ݙٹھا ہوسی، آکھیا اس نے، ہٹ ونڄو، لاوارثا نہیں، محمد والا ہے۔ پچھے میں آکھیا نا چا، بے رمزِ رمزاں کیا ڄاݨن، بے رمزِ رمزاں کیا ڄاݨن، جیندا بغض ایمان کوں چر ویندے، اتھ فتوے فتنے چھاپدے ہن، جتھ عشق ٹکاݨا کر ویندے، اوکوں منزلاں داداں ݙیندیاں ہن، جیڑھا پُڄ مدنی دے در ویندے، جݙاں نشتر میم کوں چمدے ہے، قسم کلیجہ ٹھر ویندے۔ دعا فرماؤ، اللہ رب العزت، خالق و مالک مولا عبدالحمید صاحب دی کامل بخشش و مغفرت فرماوے۔ اللہ کریم اوندے ٻچیں دی عمر